كيفاش نوقفوا مع البارتنير بتاعنا وهو مريض بالكورونا. نعرف بلي يتبدل برشا العبد كي يبدا مريض، ونعرف بلي سي با فاسيل وقت ما عندكش الحق تمسو وتقعد بحذاه فرد اسباس. Mesdames et messieurs, bonjour et bienvenue dans votre nouvelle capsule de Love Coaching. Puis pour ceux qui ne me connaissent pas, c'est Omar Trabelsi. Je ne prétends pas encore être le docteur. Je n'ai même pas commencé les études de médecine. Mais bon, entre-temps, je suis là quand même pour vous aider dans votre vie amoureuse. Et puis, Lyouma, on va attaquer un point sensible. حاجة توا مربوطة بالكوفيد بالconjoncture اللي عايشوا فيها بالفيروس اللي بلبز الدنيا نتاعنا ولي زابيتود نتاعنا. Avant tout, n'oubliez pas de vous abonner à la chaîne et d'activer la petite clochette. شنو هادي؟ باهي نفرح tout simplement. J'ai une amie qui m'a appelé قالت لي عمر mon conjoint est malade عنده الكورونافيروس et puis ما عادش فاهم اش نعمل وحس بلي notre relation part en vrille معناها بلبزت. C'est pour ça que j'ai choisi aujourd'hui de traiter un petit peu ce sujet. راهو je sais que déjà être positif وحدها du coronavirus حتى إذا كان ما عندكش وجاية أو ما عندكش تقلق في التنفس وكل شيء déjà ça c'est démoralisant يطيح لك المورال. Entre temps pour la majorité ça reste pénible معناها الباساج بتاع الكورونافيروس في بدنك يتعبك برشا. هذايا ابار لو فيت انك انت tu es privé من العباد اللي تحبهم. tu es socialement cloîtré. ما عادش عندك لا شكون يجي يطل عليك، لا شكون معاه تحكي معاه معناها نقولوا احنا بالصوت بالحق مش بالتليفون. En plus le fait d'être cloîtré محصور في بلاصه معناها تخليك تحس بروحك délaissé. Mais en fait le plus gros tout simplement الحاجه اللي تقلق اكثر من الكورونا lui-même اللي هو la dépression qui vient avec. Et c'est pour ça un petit peu que le partenaire نتاعك il change. وتحسوا يدخل بعضه وما عادش تعرف شنو تعمل كيفاش تصرح معاه. Donc ça pour commencer خلينا نحكيو على شنو يجرى كي واحد يبدا مريض باش جوست نفهموا منين جايه لا ديبرسيون. كي يبدا واحد مريض اول حاجه ما عندوش الحق يخرج من ليسباس بيان ليميتي. معناها يلقى روحه il fait le même circuit اللي هو فرش تواليت فرش يجيبوا له الماكله avec précaution. en plus يحس روحه هو ديجا يجم يضر العباد اللي دايرين بيه اللي هو يحبهم ابار ديجا معناها يولي هو اون مناس. معناها يقول لك يجي مرض ولدي، يجي مرض مرتي، يجي مرض بابا، يجي مرض امي. ديجا يدخل في هكا توربيون تاع الخوف. اونتر طون من بعد يلقى روحه محروم من الحاجات لي بلو بازيك براتيك عنده اللي هو يعنق ولده ولا يعنق مرته، اللي هو يمشي يطل على ابوه، اللي هو يتلم في الطاوله مع عباد يحبهم العادي هذاك البيرسا الفيع. ويلقى روحه دو بلوز اون بلوس يحس روحه دون بار اون مناس، دون بار ايزولي، دون بار يحس روحه مسكين خاطره بارمي تلقاش من واحد الى اولى مالادي يقول لك انا ما عنديش زهر. اونتر طون معاقب ما عنديش الحق نخرج. اونتر طون ما نجمش العباد اللي نحبهم ويطلعوا لي مورال جو ني با دروا ا لي افوار كودي دو مو. حاسين يدخل في التوربيون هذاك. وبيسك راهو الانسان مدني بطبعه معناها il est obligé de vivre dans la société معناها autour d'autres gens معناها فهمتني. يولي يعمل هكا يدخل في قوق على روحه ويبدا يدخل بعضه بسيكولوجيكمون. بون سي à des degrés différents. كل واحد عنده البيرسوناليتي نتاعو comment il gère la situation. mais entre temps اليوم on va donner quelques conseils باش تخلي البارتنر نتاعك كي يبدا مريض يجي متفرد du moins بعد الباساج دو لا مالادي ترجعوا في صحفة العسل نقول. أول حاجة il faut changer les habitudes du couple. انتم قبل تجمعوا تلقاو في سلة مع بعضكم، تجمعوا تقوموا معناها تروحوا مع بعضكم فرد فرش. vous partagez plusieurs espaces. تاكلوا مع بعضكم، تحكيوا مع بعضكم على الماكلة على الطاولة تاع الماكلة par exemple. Donc, on va devoir changer ces habitudes-là.
Déjà, أول حاجة vous ne pouvez plus dormir faire d'espace معناها كل واحد يرقد وحده. Vous ne pouvez plus manger faire d'espace كل واحد ياكل وحده. Mais par contre, on peut faire en sorte que ça soit bien. معناها par exemple, tu peux تخمم تعمل له مثلا عشان je dis n'importe quoi مع البلاتو bien sûr. N'oublions pas le gel, le désinfectant, tout ce qu'il faut. Nanana. Et puis, par exemple, quand tu es sur le plateau, fais en sorte à chaque fois qu'il puisse avoir une surprise. Par exemple, une petite déco sur l'assiette, ou son plat préféré, même mais c'est pas grave. Il y a des gestes qui font plaisir. On est dans l'état les plus bas. On a besoin un petit peu de dopamine, de sérotonine. Les hormones اللي يعملوا الجو. هو مسكين il est en quête de جو. Donc essaie ديما باش تلقى فازة تفرحوا شويه في هاك البلاتو نتاع الماكله 3 مرات في النهار ديجا. Ça lui changera un petit peu la mise. بيان سور راني هوني مش نحكي كان على الراجل كي بدا مريض، نحكي زاد على المراه كي بدا مريضه. اي واحد مريض معناها dans le couple pour qu'on puisse pas perdre la personne qu'on aime. معناها il faut un petit peu la chouchouter وقت هي مريضه dans le plus bas معناها وقت هي مريضه. ثاني حاجه كي تريز امبورطونت حتى لو كان انت متوحشه ولا هو ولا انت متوحش تا بارتنير راهو il faut prendre les distances. Oui. Je sais que c'est pas évident هو un petit peu يحس روحه déjà وحده ولا تحس روحها وحدها ومحصوره في البيت. Je sais que c'est pas évident de prendre des distances. راهو مش نحكي لك على des distances physiques معناها هو في البيت وانت في البيت وتقعدوا تحكيوا 48 ساعه. لا لا prendre des distances dans un sens où تخلي له شويه بلاصه وقت يخمم فيه. تخلي البارتنير نتاعك ولا تخلي بارتنير تحكي مع اللونتوراج نتاعها او موان اترافير لي ريزو سوسيو، تتبع شويه الاحداث، تتفرج على حاجات نتاعها. معناها il faut pas être tellement présent à être encombrant. خاطر déjà هي ta partenaire ou ton partenaire n'a pas dans ses habitudes le fait اللي انت برشا حاضره. en plus تغزل له هكاك الغزره نتاع المسكين وسخفك. لا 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 لا. امشي يعني انت كونتينيو ا فيفر تا في معناها امشي خدم على روحك ترى شنو بيان سور تكون بريزون اسي بالتليفون معناها نتاع سافا شنو احوالك كيس كومون تو فا و بلوس سي كوم اسي تصرف تقول عليها ماهيش مريضه ولا ماهوش مريض طون بارتنير dans le sens où si tu as l'habitude par exemple de lui raconter un petit peu ta journée معناها par exemple شكون ريت شكون قابلت لازم نقضي شنو tu continues à faire ça mais entre temps il faut pas oublier que زاد هو يجي يتقلق خاطر يحس روحه par exemple ما ينجمش يعمل سي trucs à lui habituels. donc entre temps ديما un petit message هكا de gaieté وسعادة وتقول له تعطي plus tu dois être plus dans les anecdotes خاطر هو ما لازموش il déprime tout simplement معناها لازمك انت تعطيه سعادة. il faut savoir راهو زاد que la dépression suite المرض هذايا هو مش بالعاني تون بارتنير ولا تا بارتنير يولي يحب يهبطك معاه هو خاطر ياسر داون معناها. دونك تلمو باش يحكي لك على الوجع يحس فيهم ويحكي لك على لو في كي نو بو با ريسبيري ولا تشوف في وسط معناها هكا مركب الماسك اوكسجين وكل شيء وتحس وهكا اونتوري دو دويت. جو سي كو سي اريتون على ليميت وحاجه تعب بسيكولوجيكمون. هو بيدو لو بارتنير نتاعك يبدا تعب بويسكو دون بار سون كور معناها بدنه مسلم فيه معناها خلو راك انت بريد. دوتر بار الي بريفي حتى من حاجات مش مستانس يبدا بريفي من اليوم باغ اكزومبل لودورا والجو راهو ما تشموش تفهم مش معناها واحد بريفي من اللودورا والجو حتى لين تعيشوه. راهو الاعمى ريت نقول لكم اعمى معناها واحد ما يشوفش تحسها ياسر خطيره الفازه ولا واحد ما يسمعش تحسها ياسر خطيره. اون فيت راهو سي لا ميم شوز كون تو نو سون بلو لي شوز ما عادش تشم الحاجات راهو سي بينيبل خاطر راهو ما عادش تعرف الريحه الباهيه من الريحه المش باهيه الريحه القارصه من الريحه المش قارصه ما عادش تعرف روحك اسكو انت عرقت ولا ما عرقتش dans un sens où tu devrais changer de vêtements ou pas. ou en plus c'est de perdre le goût تولي alors là imaginez juste انه je dis n'importe quoi سكنجبيل والسوريس فرد مطعم يضرك سي غراف.
ton plat favori lui-même ما عادش عنده مطعم. Donc on peut comprendre et compatir un minimum par rapport aux gens qui ont le coronavirus. Mais quand même, il faut freiner شوية باش انت ما تجيش بحذاه. خاطر il est plus facile de se lever باش تطلع واحد هو برك مريض تخرجوا من الزون نتاعو كو تلحق بيه انت تمرض معاه وتولي تعيش نفس لي سيمبتوم معاه. دونك هوني هاي لازم نكون متجنجلوا شويه. معناها il faut être présent mais pas trop présent à être هكا بتاع بسم الله على ولدي لا لا لا. il faut savoir prendre en compte que Saïd par exemple معناها صحيح ما عادش يذوق mais quand même راهو le fait que tu lui ramènes à elle son gâteau préféré حتى كان هي ما تطعموش وانت tu prends le risque تقول انا حتى هي plutôt ما طعمتوش mais quand même راهو باهي le fait de penser اللي انت ça lui fait plaisir معناها ça peut lui faire plaisir معناها de voir déjà son gâteau préféré ومن بعد تقول psychologiquement elle va chercher à retrouver le goût dans sa mémoire خاطر راهو اما des mémoires تاع مطعم des mémoires تاع خشم. donc on doit activer ça pour la ramener ما نخليوهاش اللوطه غرق او نخليوه هو اللوطه غرق في sa dépression. un autre point très important اللي je sais وانت لاباس عليك في فرد سباس مع واحد مريض ça rend triste. معناها خاطر حتى هو مريض جو سي هو تعب على روحه ديجا ولا هي تعب على روحها بارتنير وانت ما تحس روحك لا حول ولا قوه لك معناها ما تنجم تعمل حتى شيء. معناها ابري تو لا تنجم تقرب لها لا تنجم تحط يدك على كتفها ولا تحط يدك على كتفه لا تنجم تعانقه ولا تنجم تبوسه لا تنجم تعطيه اون شارج بوزيتيف نقولوا احنا فيزيك. دونك انت زاده بيدك تتعب مي انا نحب ننصحكم نصيحه نقول لكم اسيي انتوما دو بوزيتيفي. اش معناها بوزيتيفي؟ معناها شيرشي لو بوزيتيف حتى لبرا. معناها انت عندك الحق تخرج بزلت دونك صحيح il faut faire attention par rapport لصحابك والانتوراج نتاعك خاطر tu peux être un passeur de virus mais quand même ça peut pas t'empêcher de prendre des ondes positives من برا تجيب des ondes positives من برا تحطهم عندك pour que tu puisses un petit peu les passer à ton conjoint ولا à ton amoureux في الدار. Donc, mesdames et messieurs, c'est vrai que c'est difficile. Je ne nie pas ça. Mais je ne راني نقول لكم باللي راهو هكا سي فاسيلمون معناها فيزابل وتنجم تعديها بساعة بابا بسعادة كل شيء. Je sais que c'est difficile. Je sais que انت quelque part tu es triste d'avoir un partenaire مريض بالكورونا. Donc, essayez باش تفركسوا السعادة لبرا pour انتوما تبداو شويه سعداء pour que vous puissiez passer ça à votre partenaire. خاطر راهو اذا كان انت ما تعطيهوش من السعاده نتاعك اللي ديجا انت عندك منها هو راه باش يعطيك من التعاسه نتاعو مش بالعاني خاطر هو عنده منها ديجا موجوده. دونك اسي راهو السعاده والتعاسه سي سون كونتاجيو اكثر من الكورونا اون الميم. دونك قد ما تجيب حاجات معاك باهين دي زون بوزيتيف كو تو بو دوني قد ما باهي ليه هو. ممكن نقول لكم اخرجوا عملوا جو باش تشارجيو السعاده زاده مش معناها تخليوه مسكين كيف في التركينه ما تلاقيوش بيه ولا ما تسلوش عليه. حتى وانت تشارجي في السعاده هكا دي بتي ميساج دي بتي معناها ان بتي كو فيل كي ندير با لونتون خاطر راهو زاد يفو سافوار كو العباد كي يبداو مرضى بالكورونا جينيرالمون ما يجموش يتكلموا بسهوله. دونك انا نقول لكم soyez présent à petite dose avec beaucoup de bonnes émotions de bonnes charges باش هو يجي il se relève. حاجه بشويه quand ton partenaire est malade راهو ça reste un adulte qui est malade. اش معناها un adulte qui est malade؟ معناها ما هوش بيبي. راهو c'est vrai que الله يورينا c'est grave, je sais que la maladie elle est grave mais quand même راهو quand on parle d'un adulte on parle de quelqu'un qui a l'habitude de réfléchir. معناها il faut pas راهو trop être dedans هكا وكل شيء على اساس هو صغير واحد صغير وما يعرفش يجير on va dire روحه. لا معناها il faut savoir هكا mesurer les choses تحسبهم. après tout ما حد يعرف البارتنر نتاعك قدك انت. دونك انا نحب نقول لك باللي
c'est vrai que tu voudrais plutôt le dorloter à côté de l'habit ou les صغيرة mais راهو يقعد الإنسان الكبير راهو الإنسان الكبير il a besoin de son espace quelque part d'un moment de réflexion لازم يقعد يخمم مع روحه خاطر ما تنساوش que le coronavirus est une nouvelle expérience راهو ما عندناش عليها باك جراوند مش الجريب جيرابل ساهل نعرفوا كل واحد كيفاش كومون يلا جير دونك لو كورونا هوني سي اون نوفيل اكسبيريونس ديجا يجب يكون ما يصدقش بلي ثم حتى لين نهار اليوم هوني سي ان بوان شويه خايب سي ان بوان مهم هذا لازم نحكي لكم عليه خاطر تنجموا تعيشوه بعد تفهموش كومون جيري لا شوز كي يبدا واحد محبوس بعد واحد في حاله صلاح المحبوس باش يغير من اللي في حاله صلاح تو سامبلومون واحد امبريزوني واحد شيخ ليبر مالي هو بدير باللي انت باش تظهر له باللي انت كومباتي ومعاه وفهمت وكل شيء باللي هو يقول ما تنجم تحس بالجبر كان كذا عافس عليه دونك جو سي كو سي تريست وكل شيء باش تقوله له يقول لك لا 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 انت ماكش فاهم وماكش حاسه بيه مي كوميم راهو ما تاخذوهاش الحكايه ديريكتومون ليكم انتوما اش معناها ما تاخذوش ديريكتومون ما تحصرش روحك كيما قلت لك ريان كون خاطر محصور essaie plutôt de donner du positif à chaque fois que tu le peux. إذا كان بدا هو il te passe de la négativité essaie باش تخرج شويه وقتها باش انت tu te recharges en positif خاطر راهو ما لازمكش en aucun cas تجي حذاه dans sa négativité. نعاود نفكركم باللي كي يبداو deux pôles opposés l'un attire l'autre. Par contre إذا كان le positif est plus grand le négatif quand il est attiré vers le positif sera lui-même transformé en positif. Par contre, إذا كان la négativité أكبر le positif يجي بحذاها وهو بيدو يولي négatif. Donc فما une astuce سهلة محلاها اللي كي تبداو كوبل عندكم برشا والبارتنير نتاعك يمرض نعطيكم astuce باهية essayez d'oublier que vous êtes en couple. bon اش معناها oublier que vous êtes en couple معناها que les habitudes du couple les عندكم منهم que vous avez instauré depuis le départ de votre relation, essayez de les un petit peu mettre à côté. Genre par exemple, comme si ما تعرفوش بعضكم. Essayez de reséduire chacun l'un l'autre. Ça peut être sexy quand même. واحد في الفرش هكا مسكين. أما qui sait sourire quand tu sauras lui dire les choses. Donc, avant de récapituler, n'oubliez pas de vous abonner à la chaîne et de mettre un petit pouce bleu. Cela nous aidera. Je sais qu'on passe par des moments difficiles, c'est grave quelque part, mais c'est pas la fin du monde. On dépassera ça ensemble. Le partenaire MDAC, il a besoin de toi. Barcha, في position هذيك كيف ما قلت لك le corona lui-même est assez imposant, mais la dépression qui vient avec كبيرة. Donc essayez d'être le psy تاع الكونجون تاعكم. il عنده الحق في هذا. Mesdames et messieurs, j'espère que cette capsule vous aidera dans ces circonstances un petit peu difficiles. ربي بعد علينا هديه هذا. Entre temps on se relèvera وهكا ونبداو اقوى واحسن وخير ان شاء الله. زين. À très bientôt.